السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. ڪرڪ ۾ پوليس جو آپريشن، 4 دهشتگرد مارجي ويا، پوليس اختيارين جو چوڻ آهي ته خٽڪ ڊيم، ڪرڪ ۽ ڪوهاٽ بارڊر تي دهشتگردي جي موجودگي جي اطلاع تي آپريشن ڪيو ويو، دهشتگردن پوليس مٿان فائرنگ ڪئي، جنهن تي ڀرپور جوابي ڪارروائي ڪئي وئي، مارجي ويل دهشتگرد ڪيترن ئي پوليس اهلڪارن جي شهادت ۾ ملوث هئا. ايران جي شهيد سپريم ليڊر جي مشهد ۾ لکين آلين اکين سان تدفين، آيت الله خامنه اي جي تدفين حضرت امام رضا جي روضي ۾ ڪئي وئي، جنازي نماز شهيد جي وڏي پٽ آيت الله سيد مصطفيٰ خامنه اي پڙهائي. شهيد سپريم ليڊر کي آخري الوداع چوڻ لاء مشهد جي روڊن تي ماڻهن جو سمنڊ اٿلي پيو. ايراني اختيارين موجب 6 ڏينهن تائين تهران، قم، نجف، ڪربلا ۽ مشهد ۾ جنازي جي جلوس ۾ 4.25 ڪروڙ ماڻهن شرڪت ڪئي. آيت الله خامنه اي 131 ڏينهن اڳ آمريڪا ۽ اسرائيل جي گڏيل حملي ۾ شهيد ٿيو هو.